الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله۔ پڑھ کے ݙیوے درود پاک۔ کیا بات ہے۔ سڄے کھٻے ݙیکھو ہاں، جنہاں جنہاں درود پاک پڑھے، میݙا تاں ایمان ہے ساریاں پڑھے۔ بے شک۔ متاں کوئی بندہ رہ ڳیا ہووے، توجہ نہیں کریندا نا، بعض اوقات بندے غفلت چ ٻہہ تھیندن، کوئی ٻئی سوچ چ ٻیٹھے ہوندن، متاں کوئی بندہ بھل ڳیا ہووے۔ میݙا ایمان ہے ساریاں پڑھے، جنہاں جنہاں پڑھے او ݙو ݙو قدم اڳاں تھی آؤ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھا اللہ کوں منیندے تے اللہ دے رسول کوں منیندے، انہاں ݙو کوں منیندے، ݙو ݙو قدم اڳاں تھی آوے۔ کیا بات ہے۔ جیڑھا ڳالھ سݨدا ٻیٹھے، جیڑھا ݙورا ہے اونکوں چھوڑو۔ کیا بات۔ جیندے کن ٹھیک ہن، ماشاءاللہ بندہ ہی ٹھیک ہے، اللہ کرے اندروں ٻاہروں ٹھیک ہووے، او بندہ ایویں ݙو ݙو قدم اڳاں تھی آوے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ اجمل آپ اڳاں پچھاں ݙیہدا ٻیٹھے، آپ اڳاں تھی آ، کمال ہے۔ ڈھیر اڳاں تھی آ، تے ٻئے پچھوں ڈھیر جا پئی ہے۔ میکوں آکھو تاں میں مائیک چا کے اتھائیں آ ٻہناں ول۔ آ ونڄو، آ ونڄو، آ ونڄو یار، ایݙی ساری جا بچائی ٻیٹھے، پچھوں بندے شودے اوکھے ٻیٹھن تے۔ باقی احباب آسن، انہاں کوں پریشانی نہ بݨے۔ دعا فرماؤ، اللہ پاک مالک کائنات ساݙی حاضری قبول فرماوے۔ اور رب کائنات مالک کائنات اس مرحوم مغفور نوجوان ملک محمد اجمل مرحوم مغفور کوں اللہ جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے اور اوندے پسماندگان کوں، والدین کوں، رشتہ داراں کوں اللہ پاک صبر جمیل اور عظیم صدمہ برداشت کرݨ دی توفیق عطا فرمائے۔ اور اللہ مالک کائنات اگر اوندیاں امانتاں ہن، اللہ انہاں دی حفاظت فرماوے۔ اللہ غیب توں اسباب پیدا فرماوے۔ اللہ ساݙے بھائی ملک محمد افضل کوں اللہ پاک مالک کائنات صبر جمیل اجر عظیم عطا فرمائے۔ آمین۔ حضرات محترم، تساں حضرات کافی دیر توں ٻیٹھے ہو، ہمیشہ یاد رکھیا کرو، میں ہر پھیری آہداں، آہدا رہساں ہر واری، بھاویں کوئی منے یا نہ منے، لیکن آہدا ایہو رہساں کہ میرے بھائیو، آندے جو ہو نا، برادریاں رشتہ داریاں ہک پاسے رکھ کے آئے کرو۔ ایہو جیہاں محفلاں اچ صرف اللہ دی رضا تے مرݨ والے کوں فائدہ پہنچاوݨ دی غرض تے نیت رکھ کے آئے کرو۔ کیا بات ہے، کیا بات۔ سفر کر آندے ہو تے بندے خالی آون، خالی چلے ونڄن، نہ۔ فائدہ اپݨا ہی سوچو، اوندا ہی سوچو۔ ہݨ نوجوان واسطے آکھو سبحان اللہ۔ اے اوندا فائدہ ہے۔ ول آکھو سبحان اللہ۔ اے ول اوندا فائدہ ہے۔ ہݨ جتنا زیادہ تساں سبحان اللہ الیسو، او ساݙے چاولاں دا محتاج نہیں، او صرف ساݙے الاوݨ دا محتاج ہے۔ بے شک، بے شک۔ ہاں، ہݨ جیڑھے بندے الا سڳدن، او الاون ٻیٹھے، جیڑھے سر ہلا سڳدن، او سر ہلاون ٻیٹھے۔ ہاں، کجھ تاں کرو ٻیٹھے نا۔ آئے جو ٻیٹھے ہو سفر کر کے، اللہ پاک تہاݙا ٹراوݨ قبول فرماوے۔ درود پاک اچی آواز نال۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين۔ سبحان اللہ۔ والصلاة والسلام على جد الحسن والحسين۔ سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ سبحان اللہ جی۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قال الله تبارك وتعالى في مقام آخر: فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا۔ قال الله تبارك وتعالى في شأن حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، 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 صلوا عليه وسلموا تسليما۔ سارے حضرات محبت نال پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ میݙا ویر اجمل جنت چ جا ہووی۔ آمین آکھائے، سارے آکھائے۔ جیڑھے آئے ٻیٹھے اچی آواز نال آمین آکھو۔ متاں کہیں دی اللہ قبول چا فرماوے۔ میݙا ویر اجمل جنت چ جا ہووی، تیݙے مرݨ دا ٻہوں ارمان اے۔ ݙٹھے عرش دو انا للہ پڑھ، تیݙی موت دا سݨ اعلان۔ او تیݙی الڑ جوانی نہیں تیݙا ثانی، برداشت توں ودھ نقصان۔ دعا اے اجمل اے سڄݨاں دی، ہووی راضی رب رحمان۔ جیڑھے سڄݨ آئے ٻیٹھے او بندے ٻلائے آمین۔ دعا اے اجمل انہاں سارے سڄݨاں دی، ہووی راضی رب رحمان۔ ٻہوں ݙکھ لڳدا اے۔ کیا بات ہے۔ آکھو تاں میں ݙو ترے جملے میرے عزیز ماجد آکھن میں پڑھاں چا۔ کیا بات ہے۔ ہاں، چا کیوں جوان واسطے ذرا سبحان اللہ، سلامت رہو، اللہ تہاݙے ہنجو قبول فرماوے۔ ٻہوں ݙکھ لڳدا اے، او کسے ماں پیو دا، ٹر ونڄے پتر جوان، ہر لنگھدا آن افسوس کریندا اے، اوندی موت دا سݨ اعلان۔ او اے موت اچانک او کر ویندی، گھر وسدا یارو ویران، رو رو کے شودیاں بھیݨاں آکھن، ساݙے مک ڳئے ماݨ تراݨ۔ رو رو کے میں پڑھدا تہاݙے محبتاں اچ، اللہ سلامت فرماوے، اللہ تہاݙے ہنجو قبول فرماوے۔ آکھو تاں جوان واسطے سبحان اللہ۔ او ٻہوں ݙکھ لڳدا اے کسے ماں پیو دا، او ٻہوں ݙکھ لڳدا اے، او کسے ماں پیو دا، ٹر ونڄے پتر جوان، ہر لنگھدا آن افسوس کریندا اے، اوندی موت دا سݨ اعلان۔ او اے موت اچانک او کر ویندی، گھر وسدے یار ویران، رو رو کے شودیاں بھیݨاں آکھن، ساݙے مک ڳئے ماݨ تراݨ۔ رو رو کے شودیاں بھیݨاں آکھن، ساݙے مک ڳئے ماݨ تراݨ۔ ݙینہہ رات نی ساکوں نندر آندی اجمل۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا۔ او ݙینہہ رات نی ساکوں او نندر آندی، جیں ݙینہہ دا جھوک لݙا ڳئے، او نہیں چردا مونجھ توں مال ساݙا، ساݙے ٻیٹ دی رونق چا ڳئے۔ اوئے آکھا سکدی نہیں او تیری مونجھ کولوں، ساݙے سینے درد ودھا ڳئے۔ ساݙے ظفر اونویں تر مارے پن، ہتھ نال جو طاق ولا ڳئے۔ ساݙے ظفر اونویں تر مارے پن، ہتھ نال جو طاق ولا ڳئے۔ او جوان پتر دی میت اتے آ ٻیٹھا حسین سراندی۔ حوصلے نال بھائی مرید، حوصلہ۔ او جوان پتر دی او میت اتے آ ٻیٹھا حسین سراندی، کر تہاکل حنا کنوں ہک پاسے، او چمی ٻچڑے دی مس لہاندی۔ ہا کیتے ظلم اینی میݙے چن ٻچڑا، آئی پئی موت جگر نوں آندی، چھوڑ کے جھولی پھپھیاں دی، آ ملی ریت تھلاں دی۔ حمد و صلوٰۃ دے بعد نہایت واجب الاحترام بزرگان دین، نوجوانان ملت، اللہ پاک دا احسان کہ رب نے ساکوں سوہݨا عقیدہ عطا فرمائے۔ بے شک، کیا بولو، بات ہے۔ اللہ نے ساکوں سوہݨا عقیدہ عطا فرمائے۔ اے سوہݨے عقیدے دی نشانی ہے وے۔ اے عقیدے دی وجہ توں تہاݙے اتے اللہ دا احسان ہے جو اڄ مرݨ والیاں دا فائدے تھیندے پئے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ ایصال ثواب دیاں محفلاں تھیندے پئن اور ساݙے مرݨ والیاں کوں فائدہ تھیندا پئے۔ کیوں؟ انسان زندگی وچ خطا دا پتلا ہے، غفلت ہی تھی ویندی ہے، سستی تھی ویندی ہے۔ موت اچانک آندی ہے، اکثر پتہ ہی نہیں لڳدا۔ جیلے اچانک موت آندی ہے تاں حضرات محترم بندے نوں ہوش ہی نہیں رہندا۔ تے اس واسطے اے آخری آپشن ساݙے کول ہوندے مرݨ والے واسطے، ہک جنازہ۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ توجہ ہے بات تے۔ علماء فرمیندن کہ کئی او جنازے ہوندن جیندا جنازہ پڑھو، او مرݨ والے دی وجہ توں پڑھݨ والیاں دی بخشش تھی ویندی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ کئی او جنازے ہوندن کہ پڑھݨ والیاں دے وچ کوئی ایہو جہا اللہ دا پیارا، کوئی نیک اللہ دا محبوب بندہ موجود ہوندے، جیندے آوݨ نال، الاوݨ نال، آمین آکھݨ نال ٻنہاں دی بخشش تھی پوندی ہے، مرݨ والے دی بخشش تھی پوندی ہے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ پہلے نمبر تے ساݙے کول ہے جنازہ، جنازے توں بعد ول ہے آپشن دعا دا۔ کیا بات ہے۔ جنازہ ہک واری ہے، جنازہ، بولو، جنازہ ہک واری ہوندے نا۔ بے شک۔ جنازے توں بعد دعا the option قیامت تک نہیں مکدا۔ کیا بات ہے۔ یاد رکھ لو۔ کیا بات۔ او غلط لوگ ہن جیڑھے دعاواں توں رکیندے ودن، منع کریندے ودن۔ لیکن یاد رکھو، دعا the option قیامت تک راہسی آ۔ لیکن اے یاد رکھ، اللہ دی رحمت ہر جا وسدی ہے۔ جیلے بارش آوے، ہر جا آندی ہے نا، زرخیز زمین ہووے، بنجر ہووے، شور آلی ہووے، جیڑھی ہووے، اوندے وچ بارش، اللہ دی رحمت ہر جا برابر وسدی ہے۔ بے شک۔ لیکن ایہا بارش بنجر زمین تے وسدی ہے، روڑی تے وسدی ہے۔ جیڑھی زرخیز زمین ہووے، اوندے چ کئی شے نہ چھٹو، اوندے چ مورک ڄم کھڑدی ہے۔ کیا بات۔ جیڑھی بنجر زمین ہووے، شوریلی زمین ہووے، اوندے وچ یا تربڑ ڄمدے یا ول اوندے جوہاں ڄم کھڑدے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ بارش برابر وسدی ہے۔ کیا بات۔ لیکن اڳوں اڳوں زمین دا فرق ہوندے۔ ایویں ہی شریعت ساریاں واسطے ہے، لیکن نصیب قسمت والیاں کوں تھیندی ہے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ سمجھو بات نوں۔ کیا بات۔ میں عرصہ دراز توں شور مچیندا وداں، مچیندا رہساں جب تک میݙی زندگی ہے۔ کیا بات ہے، جیوو پئے۔ جو عقیدہ اہل سنت حق آدی عقیدہ ہے وے۔ بے شک۔ خدا دی قسم ہے، اکھیں نوٹ کے ایں عقیدے تے قائم دائم رہو۔ 1400 سال توں، 1500 سال توں آندے پئے عقیدہ۔ بے شک۔ الحمدللہ، اے عقیدہ گھڑیا ہویا نہیں، 150 سال دا نہیں۔ ساݙے ہی علاقے دے وچ میں سن 1900 تے تقریباً یا 94 ہئی یا 95 ہئی، میں بٹال تے پہلا مصلیٰ پڑھیا ہا، پہلا مصلیٰ پڑھیا۔ تے میکوں نہیں یاد کہ ایں کول پہلے کوئی اتھاں دعا زوا دا مسئلہ ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سارے دعا پڑھدے ہن۔ بے شک، بے شک۔ سارے درود و سلام پڑھدے ہن۔ بے شک۔ سارے نبی دا ناں چمدے ہن تے سارے یارھیاں منیندے ہن۔ کیا بات۔ سارے ختم ݙیویندے ہن۔ پتہ نہیں اوں توں بعد کݙاں کولوں ساݙے علاقے 'چ بیماری پھیلی ہے۔ چنڳے چنڳے بندے، چنڳے چنڳے بندے جنہاں دا گمان ہی کائنا ہا جو اے بندے وی لین توں لہسن۔ اللہ اکبر۔ لیکن او بندے وی لہہ ڳئے۔ یاد رکھ لو، میں ہمیشہ کہیں کوں کاوڑ لڳے تے بھاویں کہیں کوں ناراضگی تھیوے، بھاویں میکوں سݙو تے نہ سݙو، کوئی فرق نہیں پوندا۔ ہاں، اے تاں کݙاہیں نہیں سوچا، لیکن عقیدے تے نبی دی شریعت تے کوئی کمپرومائز نہیں۔ کیا بات ہے۔ خوشامد ہی نہیں کرݨی اساں۔ توجہ ہے بات تے؟ اچی آواز نال ٻولو۔ جیڑھا محبت درس سݙیسی، انشاءاللہ حاضری ݙیسوں۔ نہ تاں الحمدللہ، او کوئی بات نہیں، لکم دینکم ولی دین۔ میݙا ہک کوشش کرینا ہر واری کوئی نہ کوئی موتی تہاݙی خدمت وچ ݙے کے ونڄاں۔ عقیدہ اہل سنت، آکھو زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ ساݙا عقیدہ سوہݨا ہے، خدا دی قسم ہے، جیڑھا جیندے بندے کوں فائدہ ݙیندے، مرݨ توں بعد ہی فائدہ ݙیندے۔ بے شک، بے شک۔ اپݨے جواناں کوں، بزرگاں کوں اپیل کرینا، کݙاہیں ٻئے دا تھیندا متھا ݙیکھ کے اپݨا کورا نہ بھن ٻاہویں۔ میں جݙاں 2013 دے وچ مدینے پاک ڳیا تاں بندہ فیصل آباد دا میکوں ملا۔ انہیں آکھا، کیسٹاں تہاݙے سݨدا ہم پہلے، ماشاءاللہ۔ میں آکھیا، مہربانی۔ آکھے، پہلے میں ہم سنی۔ میں آکھیا، ماشاءاللہ۔ ول؟ آکھے، ول میں تبدیل تھی ڳیا، ول میں ٻیا بݨ ڳیا۔ میں ناں نہیں گھندا۔ اچھا، میں آکھیا، ول؟ آکھے، ول اتھاں مزہ نہیں آیا، ول اوں کول تھوڑا جیہا اڳاں چلیا ڳیا۔ اللہ اکبر۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ حقیقت بات ہے، منبر تے بیٹھا۔ کیا بات۔ قاری افضل، انہیں آکھیا، پہلے میں ہم سنی، نبی دا ناں چمدا ہم۔ میں آکھیا، ول؟ آکھے، ول میکوں کوئی سیاݨا بندہ مل پئے۔ میں آکھیا، ول؟ آکھے، اوں میکوں سمجھائے، ول میں آکھیا، چمݨا شرک ہے، نبی دی ذات تے درود سلام ہی حرام ہے۔ استغفار۔ ول میں فتوے لاوݨ شروع کر ݙتے، اذان توں پہلے کیوں پڑھدے وے، اذان توں بعد کیوں پڑھدے وے؟ بس میں اہیں چکراں وچ پئے ڳیا، میں کتھائیں کن پئے تے ڳئے۔ میں آکھیا، ول؟ آکھے، ول اتھائیں مزہ نہیں آیا۔ کیا بات۔ میں آکھیا، ول؟ آکھے، ول تھوڑا جیہا اڳاں کراس تھیا۔ میں آکھیا، کیݙے؟ آکھے، ہݨ میں اتھاں ہتھ رکھ کے نماز پڑھدا ہاں۔ اللہ اکبر۔ ہݨ سیاݨے بیٹھے بیٹھے سمجھ ڳئے ہوسو نا۔ ملک صاحب، آکھے اتھاں، میں آکھیا، تھوڑی اور ترقی کر، اینکوں تھوڑے اڳاں ہی چلیا ونڄ، ساکوں کوئی پرواہ کائنی۔ او میکوں پیا آکھے، اچھا، اے تاں ڳالھ تاں ݙسا۔ میں آکھیا، کیڑھی؟ مکے توں مدینے ونڄو پئے بس دے وچ۔ میکوں پیا آکھے، سئیں، اے جیڑھے ݙوجھے مسلک جتنے ہن، کوئی 100 سال توں ہے، کوئی 150 سال توں ہے، کئی علاقے چ 25 سال توں بندے پھٹ ڳن، کئی ٻال بھیڄے پڑھݨ، ساݙا ٻال پڑھ ہی آسی، پل آسی، او پل تاں آئے تے ڳل آئے۔ اللہ اکبر۔ ہیں؟ آپ ہی پھٹا ہے تے پورا خاندان پھٹا ݙتے۔ تے اپݨے علاقے نگاہ مارو، چاہے وی 25 سال پچھے نگاہ مارو۔ چنڳے بھلے بندے ہن، ہک پتر بھرا جو بھیڄے نے پڑھݨ، او جو پھٹ ڳئے، بس سارا گھرانہ، پوری خاندان، پوری برادری پھٹی ڳئی ہے۔ ساݙا کیا تھئے؟ ساری دنیا عقیدہ اہل سنت کوں چھوڑ ݙیوے، ول وی عقیدہ اہل سنت تے فرق نہیں آندا، کیونکہ اللہ فرمائے، ورفعنا لک ذکرک، اے میرا محبوب، اساں تہاݙا شان بلند فرما چھوڑیا ہے۔ بے شک، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کربلا دے ٹبے تے میرے مرشد حسین آخری وقت فرمایا ہا، فرمایا، میرا عقیدہ اہل سنت و جماعت ہے۔ بے شک، کیا بات۔ ناراض تاں نہیں تھئے بیٹھے؟ کیا بات۔ ساݙا کم ہے تہاݙی اصلاح کرݨا، منو نہ منو تہاݙی مرضی، میں ہمیشہ آہدا رہنا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام، میرے نبی نے فرمایا، اڄ بات پلے ٻدھ لو، جوان پڑھے لکھے ان پڑھ بیٹھے ہو، میرے نبی نے فرمایا، صحابہ، جی آقا، فرمایا، پہلے انبیاء دی امتاں جیڑھا ہن نا امتاں، او 72 فرقے تھئے ہن۔ کتنے؟ 72۔ 72۔ 72۔ 72۔ بے شک۔ جاڳدے ٻیٹھے ہو؟ 72 فرقے، 70 تے 2۔ 72۔ ٻولو، اڄ دی زبان ہے۔ 72۔ مہربانی بابا، 72۔ بابا جی، 72 فرقے بݨے ہن۔ حضور فرمائے، میݙی امت 73 فرقے بݨسی۔ اللہ اکبر۔ کتنے؟ 73۔ سارے ٻولیندے تھوڑا جیہا، متاں کوئی پکوا گھناں۔ 73۔ تقریراں بھئی جا وڄا کرینے، الحمدللہ، وݙے وݙے مجمع چ، لیکن اتھاں جݙاں میݙی کوشش ہوندی ہے، لال اللہ رکھا بھاویں پچھاں ونڄ بھائی، میݙی کوشش ہوندی ہے جیویں استاد شاگرد کوں سمجھاوݨ دی کوشش کریندے، میں اونویں سمجھینداں۔ کیا بات ہے، کیا بات ہے، جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ جیوو پئے۔ فرمایا، میݙی امت 73 فرقے بݨسی۔ اڳلا جملہ بیان کراں چا۔ کیا بات ہے، کیا فرمایا، کلہم فی النار۔ ہاں، کیا بات۔ سارے جہنم وچ ویسن۔ اللہ اکبر۔ الا ملۃ واحدۃ فی الجنۃ۔ سبحان۔ 73 چوں ہک ہوسی جیڑھا جنت وچ ویسی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ او جیڑھے باقی 72 ہن، نمازاں اوہی پڑھدے ہوسن۔ بے شک۔ روزے اوہی رکھدے ہوسن۔ بے شک۔ ٻیٹھے ہو؟ کیا بات ہے، کیا بات۔ حج اوہی کریندے ہوسن، عمرے اوہی کریندے ہوسن۔ بے شک۔ فرمایا، الا ملۃ واحدۃ فی الجنۃ۔ فرمایا، ہک فرقہ ہوسی جیڑھا جنت وچ ویسی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ صحابہ دا احسان منو اے۔ صحابہ سوال کریندے ڳئے، نبی جواب ݙیندا ڳئے۔ آقا، او جیڑھا ہک فرقہ جنت وچ ویسی، او کون ہوسی؟ کیا بات۔ فرمایا، اہل السنۃ والجماعۃ۔ فرمایا، جیڑھا جنت وچ ویسی، او اہل سنت و جماعت ہوسی۔ کیا بات ہے، کیا بات۔ بند کر ݙتی ہے بھائی فدا زہرا دے بابے۔ کیا بات۔ اوہ بندے ضد کیتی ودے، ساکوں کیا؟ میں اڄ تک کہیں تے ہک تنقید نہیں کیتی۔ سدھی سدھی ڳالھ کرو، کاݨے کوں کاݨ سجھدے ویندا۔ کیا بات۔ سیاݨے دی مثال ہے، بزرگاں غلط نہیں آکھیا۔ فرمایا، اہل السنۃ والجماعۃ۔ کیا بات۔ او ہک فرقہ 73 چوں جیڑھا جنت وچ ویسی۔ بے شک۔ ول صحابہ پچھیا، آقا، او ہک فرقہ کیڑھا ہے؟ فرمایا، ما انا علیہ و اصحابی۔ فرمایا، او ہک فرقہ او ہے، فرمایا کہ او فرقہ جیڑھا میݙے نال محبت کریسی، میݙے صحابہ نال محبت کریسی، میݙی آل نال محبت کریسی۔ کیا بات ہے، کیا بات ہے، قاری صاحب، جیوو پئے۔ کیا بات۔ کیا سمجھ آ ڳئی؟ حضور نے ونڈ کر ݙتی ہے۔ ہݨ بھاویں جتنا وݙا کوئی محدث مفکر آ کے تاویلاں ݙیوے، بس اساں حضور دی منݨی ہے۔ بے شک، بے شک۔ توجہ ہے بات تے؟ تاں حضرات محترم، الحمدللہ ساݙا عقیدہ سوہݨا ہے۔ ٻولو، ساݙا عقیدہ سوہݨا ہے۔ بس ایہا بات یاد رکھ لے، لکھ کوئی، میں اڄ وی ذمہ وار ہاں، میݙے کول لکھوا کے پرچی رکھ گھن، کفن وچ رکھوائی ونڄے، میں قیامت تک ذمہ وار ہاں۔ کیا بات۔ رب کائنات، مالک کائنات عقیدہ سوہݨا ݙتے، اے عقیدے دی بنا تے اڄ محفل سجی ہوئی ہے۔ تے میرے آقا دے غلاماں نے ٹائم کڈھ کے محفل وچ آئے ٻیٹھے ہو، بھئی مرݨ والے دا فائدہ تھیوے۔ حضور فرمائے، خیر الناس من ینفع الناس، بندہ او چنڳا جیڑھا اڄ کہیں دا فائدہ سوچے، کل کوئی تہاݙا فائدہ سوچیسی۔ بے شک، کیا بات۔ کل نفس ذائقۃ الموت، مرݨا تاں ہے نا، بھاویں لکھ سال زندہ رہے مرݨے، 1000 سال زندہ رہے مرݨے، مرݨا ضرور ہے۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے لاݙڑے نبی ہن۔ لاݙڑے وی ہن، جلالی وی ہن۔ سلامت رہو، لاݙڑے وی ہن، جلالی وی ہن۔ توجہ کرے، جلالی اتنے ہن، اتنے ہن کہ جݙاں جلال اچ آوے نا تے جسم دے وال ایویں کھڑے تھی ویندن جیویں کنڈا ہوندے۔ اللہ اکبر۔ ایݙا جلال۔ لاݙڑے ایݙے ہن کہ اللہ دے نال کوہ طور تے ونڄ کے کلام کیتے نے۔ موسیٰ علیہ السلام ایویں ٻیٹھے نا، رب کائنات فرمائے، عزرائیل ونڄ اڄ میݙے پیغمبر دی روح گھن آ۔ اڳے عزرائیل ظاہری طور تے آندا ہا۔ حضرت عزرائیل علیہ السلام آ ڳئے، آپ دے دربار دے دروازے کول، گیٹ کول داخل تھئے، نہ سلام نہ دعا، آ کے بس ایویں ڳٹی تے ہتھ رکھے نے۔ فرمایا، توں کون ہے؟ او آکھے، میں عزرائیل ہاں۔ کݙے ہیں؟ تے تہاݙی روح کڈھݨ آیا۔ اچھا جی، جلال جو ہے نا رکھ کے مارے نے تھپڑ، اکھ نکلی ٻاہر آ پئی۔ اللہ۔ اڳلی ڳالھ میں کریساں۔ کیا بات۔ اکھ نکلی ہے۔ کیا بات۔ تلی دے تے چاتی اس اللہ دی بارگاہ اچ۔ بے نیاز آ، تیں بھیڄے، او آندا نہیں۔ کیا بات۔ تیں آکھے گھن آ، او آندا نہیں۔ توں آہدے میݙا لاݙڑا ہے، لاݙڑا ایویں ہے۔ اللہ سئیں آندا نہیں، میں ڳیاں، اوں میکوں چاٹ ماری۔ اللہ فرمائے، آندا ہا، پر تیکوں ونڄݨ دا ݙا نہیں آیا۔ کیا بات ہے، کیا بات۔ او آوݨ واسطے تیار ہے، لیکن تیکوں ݙا نہیں آیا۔ کیا بات۔ اللہ پاک اپݨی کامل قدرت نال اوندی اکھ ٹھیک کر ݙتی۔ اکھ ٹھیک کر ݙتی۔ اللہ کرے اکھ ٹھیک ہووے۔ آمین۔ اللہ کرے اکھ اچ حیا ہووے۔ آمین۔ اللہ کرے اکھ اچ دید ہووے۔ ٻولو تاں صحیح ذرا۔ اچی آواز نال ٻولو۔ تاں میرے آقا دے غلامو، اللہ اکبر۔ اللہ پاک فرمایا، ول ونڄ، طریقہ ہݨ ول ݙسینا۔ مولا ݙس۔ فرمایا، میݙا کلیم ہے، میݙا لاݙڑا ہے، میݙا پیارا ہے، میݙا کلیم ہے پیا۔ تے مولا کیا کراں؟ فرمایا، پہلے ونڄیں تے، اے کوئی عام مولوی دا دربار نہیں، اے کوئی عام پیر دا دربار نہیں، اے ملک دا دربار نہیں، چوہدری دا دربار نہیں، اے اوندا ڈیرہ نہیں، اے نبی ہے۔ اتھاں ونڄݨ دے کوئی آداب ہوندے ہن۔ مولا کیا کراں؟ اللہ فرمایا، پہلے ونڄ سلام کر۔ کیا بات۔ پہلے کیا کریندے؟ سلام۔ جتھاں ہی ونڄو پہلے سلام۔ ٻولو، ٻولو، پہلے سلام۔ سلام کریندے، پہلے سلام۔ سلام کریندے۔ یاد رکھ لو، جتھاں ڳئے کرو پہلے سلام۔ سلام کریندے۔ تاں حضرات محترم، اللہ ول کیا کراں؟ فرمایا، ول اجازت منگے۔ کیا بات ہے۔ اجازت ملے تاں ول اندر ونڄے۔ جی مولا۔ اللہ فرمایا، اچھا ونڄ کے نا ول ہک میݙا پیغام ݙے۔ مولا کیڑھا؟ فرمایا، میݙے نبی کوں آکھ، اگر دنیا تے رہݨا چاہندے ہو نا، دنیا چ دل لڳ ڳئے، تاں ول ایویں کرو، ہک ݙاند منگواؤ چا، اوں ویلے دے ݙاند ہن، ساݙے ݙانداں دی طرح نہ ہوسن۔ کیا بات۔ اللہ فرمایا، ݙاند منگوا چا، اوکوں آکھ ݙاند اتے ہتھ پھیر، تلی تلوں جتنے وال لنگھ ویسن، اتنے سال عمر ودھا ݙیسوں۔ ٹھیک ہے۔ ہݨ ݙاند تساں آپ چیک کریندے ہو، حاجی اللہ بچائے ٻیٹھا ہوئے کہیں جا تاں ایکوں پتہ ہوسے بھئی ݙاند دے کتنے وال ہوندے ہن، تلی تلوں ہک ہتھ جو رکھو تاں ہزاراں لکھاں آ ویندن۔ تے ول پورا، تے موسیٰ علیہ السلام دا ہتھ ہݨ ساݙے ہتھ جیݙا تاں نہ ہوسی۔ ٻولو تاں۔ اللہ اکبر۔ آڳے حضرت موسیٰ علیہ السلام کولوں، اللہ پاک فرماندا بھئی ہتھ پھیر ݙاند اتے، جتنے وال تلی تلے اتنے سال، ارباں سال، لکھاں سال ودھا ݙیسوں۔ آڳے سئیں، السلام علیکم۔ موسیٰ علیہ السلام کھل پن، ہݨ ݙاں آئی آوݨ دا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہݨ ݙاں آئی آوݨ دا۔ او سنیو، مبارک ہووے تہاکوں، خدا دی قسم، اڳلا جملہ سݨ۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا، جی اجازت ہے؟ سئیں فرمایا، ہاں۔ آڳے، ہݨ ݙو زانو ٻہہ ڳئے۔ کیا بات۔ ݙو زانو ٻہہ ڳئے۔ ٻہہ ڳئے۔ فرمایا، جی، اللہ پاک پیغام۔ ہݨ نبی ڄاݨدے تاں ہن، ساݙا عقیدہ نبیاں کوں پہلے پتہ ہوندے۔ بے شک۔ لیکن اللہ پاک فرمایا، ونڄ ݙس۔ اللہ دے نبی فرمایا، ݙس، اللہ جیڑھا پیغام ݙتے سݨوا۔ سئیں ڄاݨی ڄاݨ تاں ہو۔ فرمایا، توں ہی سݨوا چا، تاکہ قیامت تک لوگاں کوں پتہ لڳ ونڄے۔ حضرت عزرائیل علیہ السلام فرمایا، سئیں اللہ پاک فرمیندے ݙاند منگاؤ، اوندے تے ہتھ پھیرو چا، جتنے وال تلی تلوں لنگھ ویسن، اتنے سال تہاݙی عمر ودھا ݙیسوں۔ کیا بات، ول کیا بات۔ لکھ سال، کروڑ سال ول۔ فرمایا، کل نفس ذائقۃ الموت، موت آوݨی۔ کیا بات۔ ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے، لیکن سݨ، موت موت وچ فرق ہوندے۔ حضرت موسیٰ علیہ السلام ہن، فرمایا نے، اوئے عزرائیل آ، پریشان نہ تھی، اساں پہلے وی تیار ہاسے ڄلݨ واسطے، ہݨ وی تیار ہیں، لیکن تیکوں صرف طریقہ ݙساوݨا ہا۔ اے کلیم دے دربار اچ آئے نا، تے اتھاں اکھ نہیں وی بچی، اڳوں محمد دا دربار آوݨے، اگر اتھاں ایویں چلیا ڳیا، اتھاں ککھ نہیں وی بچݨا۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ کیا بات ہے، بہت بڑا جملہ۔ ککھ نہیں وی بچݨا۔ بہت بڑا جملہ۔ اے تیکوں صرف طریقہ سکھاوݨا ہا۔ اوں توں بعد اللہ نے عزرائیل علیہ السلام کوں پوشیدہ کر ݙتا لوکاں دے نگاہاں توں۔ اللہ پاک فرمائے، ہݨ تیݙا ناں کوئی گھنسی کائنا، اساں بہانے بݨیسوں۔ کیا؟ اساں بہانے بݨیسوں۔ بہانے تہاݙے سامݨے ہن۔ کݙہیں کہیں رب دا ناں گھدے؟ ٻولو اچی آواز نال۔ کݙہیں رب دا ناں کہیں نہیں گھدا۔ کہیں کوں کرنٹ لڳے، کوئی ٻݙ کے مر ڳئے، کوئی اٹیک تھئے، کہیں کوں کوئی بیماری، کوئی کوں کوئی چیز۔ اللہ اپݨے تے ݙوس نہیں آوݨ ݙیندا۔ میں اڳے وی تہاکوں کئی دفعہ بات سݨوا ڳیاں۔ تاں حضرات محترم، موت آوݨی ہے، پر دعا منگ، موت آوے تے سوہݨی صورت وچ آوے۔ کیا بات۔ آمین آکھو جا۔ آمین۔ موت آوے، سوہݨی صورت وچ آوے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ وچ عرض کیتی کہ بہرحال حضرت عزرائیل علیہ السلام، ہاں، حضرت عزرائیل دی ڳالھ چلدی پئی ہے۔ حضرت عزرائیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام کول آندے ہن، یاری ہے۔ کیا بات ہے۔ اللہ کرے چنڳیاں دی یاری نصیب تھی پووے، جواری دی یاری نہ ہووے، شرابی دی یاری نہ ہووے، سود خور دی یاری نہ ہووے، چور دی یاری، ٻیٹھے ہوئے وگ ڳئے ہو۔ کیا بات۔ یاری چنڳی ہووے۔ یہ یاری رب رسول والی، ٻیاں یاریاں سب خواریاں نی، جنہاں یاری لئی رب رسول دے نال، انہاں ٻݙدیاں ٻیڑیاں تاریاں نی، جنہاں ایں در توں منہ موڑ لیا، او تاں ݙوہیں جہانوں ماریاں نی، جنہاں کلمہ پڑھ کے بھائیو عمل نہ کیتا، انہاں جیت کے بازیاں ہاریاں نی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے جی۔ دعا منگ، اللہ کرے یاری چنڳے بندے نال ہووے، گندے بندے نال نہ ہووے۔ آمین۔ اچی ٻولو۔ چنڳے بندے تے گندے بندے دی یاری دا کہ فرق تاں ݙسیا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرمیندے۔ کیا بات۔ آ فرمیندے کہ بندہ، آ فرماندے نے، گندے بندے دی یاری ایویں جیویں دکان لوہارا۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ اوئے گندے بندے دی کیا بات۔ جواری بندے دی یاری ایویں، جیویں دکان لوہاراں۔ شرابی بندے دی، چور بندے دی، منافق بندے دی یاری ایویں، جیویں دکان لوہاراں۔ اوئے بھاویں کپڑے کنج کنج پائیے، جھݨکاں پین ہزاراں۔ بھاویں کپڑے کنج کنج پاوو، جھݨکاں پین ہزاراں۔ او چنڳے بندے دی یاری ایویں، چنڳا بندہ ٻولے، ہتھ چا کے ٻولے۔ او چنڳے بندے دی یاری ایویں، جیویں دکان عطاراں۔ سودا بھاویں مول نہ لئیے، اوئے حلے آن ہزاراں۔ اڄ یعنی سمجھ آئے تاں اچی ٻول ذرا۔ او چنڳے بندے دی، اللہ کرے سارے چنڳے بݨ جاؤ۔ او چنڳے بندے دی یاری ایویں، جیویں دکان عطاراں۔ اوئے سودا بھاویں مول نہ لئیے، اوئے حلے آن ہزاراں، حلے آن ہزاراں۔ بے غیرت دی یاری نالوں۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ ہݨ ماجد دے بندے اڳاں کراؤ، میں انہاں کوں تکلیف نہیں ݙیندا، میکوں آکھو میں مائیک چا کے ݙے وینا۔ نا، اے میݙے مہربان ہن، میݙے بھائی ہن، میݙے بزرگ ہن، میݙے علاقے والے، میں انہاں کوں تنگ نہیں کریندا۔ میں اڳے آکھے، اگر من گھنے نا تاں آ ونڄن اڳاں، جگہ تاں ڈھیر ساری پئی ہے۔ اللہ تہاکوں سلامت فرماوے۔ میں پیا آہداں، بے غیرت دی یاری نالوں، بے غیرت دی یاری نالوں، سنگ کتے دا چنڳا، بے شرمی دے حلوے نالوں، ساڳ سروں دا چنڳا۔ کیا بات ہے۔ مہربانی قبلہ۔ کیا بات ہے۔ اللہ تہاݙے ہتھ نوں، ناراض تاں نہیں بیٹھے بیٹھے؟ کیا بات۔ اچا کے ٻولو جیڑھے راضی بیٹھے ہو، میں پڑھدا پنجتن راضی ہوون۔ او بے غیرت دی یاری نالوں، سنگ کتے دا چنڳا، بے شرمی دے مرغے نالوں، ساڳ سروں دا چنڳا۔ او بے شرمی دے، بے شرمی دے مرغے نالوں، ساڳ سروں دا چنڳا۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ کیا بات ہے۔ حق کیا ہے؟ یا علی، یا علی۔ یا۔ حضرت عزرائیل علیہ السلام دی یاری لڳ ڳئی حضرت ابراہیم نال۔ اچی ٻولو۔ ابراہیم علیہ السلام کون ہن؟ میرے نبی دے جد امجد ہن۔ اے او ہن جنہاں کوں جیڑھے ویلے نمرود اڳ اچ سٹیا نا، اے اڄ رات آندی پئی ہے سوہݨی، تے میں ہک جملہ لازمی پڑھݨا چاہنا اپݨے سنیاں واسطے، صرف سنیاں واسطے، جیڑھے نبی دا میلاد منیندے تے میلاد تے ٹھردے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں واسطے۔ جیوو پئے قاری صاحب۔ ابراہیم علیہ السلام کوں جیڑھے ویلے حاجی صاحب انہاں نمرود اڳ اچ سٹیا نا، اڳ اچ، تے ایݙو اڳ اچ آئے، اللہ فرمائے، اڳ، جی مولا، یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی اساں اڳ کوں حکم ݙتے، خبردار، ساݙا خلیل آندا پئی، خلیل معنی یار، ساݙا یار آندا پئی۔ کیا بات۔ ساݙا یار آندا پئی۔ تے ول ایویں کر، ایݙو تے سلامتی والی بݨ جا۔ مولا، میری تاثیر ہے ساڑݨا، جلاوݨا۔ اللہ پاک فرمائے، بے شک توں ساڑݨ والی ہیں، لیکن اڄ میرا یار آندا پئے، ساݙا حکم ہے، یا نار کونی کیا بات۔ بردا و سلاما علی ابراہیم۔ ابراہیم علیہ السلام اڳ اچ ویندے پن۔ اللہ فرمائے، اڳ نہ ساڑی۔ مولا کیوں؟ تے ول میاں صاحب دی روح تڑپی، انہاں جملہ لکھے، ہندو تے ترجمہ کیتے۔ کیا بات۔ اگر مل پاوو ٹھردے بیٹھے ہو تاں میں قرآن دا ترجمہ سݨاواں چا۔ کیا بات۔ جی، بڑی مہربانی، اللہ تہاݙے ہتھ کوں سلامت رکھے۔ ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ آؤ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میں قربان جاواں۔ جیڑھے ویلے اللہ دا نبی اڳ اچ آیا، رب کائنات فرمائے، سوہݨی اڳ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ سوہݨی اڳ، اینوں ساڑݨا نہیں۔ کاشف ایدی توں، اور کنڈ ایدی توں ظاہر ہوسی، میݙا سوہݨا کملی۔